اردو ذاکر، ٻہوں وݙے ذاکریں دے بیٹے ہن۔ ہک بابا زوار عطا حسین دریشک دے، مولا انہاں کوں صحت و سلامتی فرماوے۔ ݙوجھے بابا سید اعجاز حسین شاہ صاحب پاک دے، مولا انہیں درجات اٹھاوے۔ ذاکر بیت ثقلین عباس دریشک، انہیں کوں ٹائم ݙیسے، مصائب پڑھدے پئین۔ اوندے بعد سید محسن اعجاز شاہ صاحب، او وی مصائب پڑھسن۔ اوندے بعد قاری القصائد حمید رضا بلوچ، اوندے بعد سید زادہ سید مزمل شاہ صاحب۔ دعائے ظہور امام زمان، اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ونذیرا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، یا صاحب الزمان ادرکنی، ادرکنی، ادرکنی فی سبیل۔ پورے کائنات دے مومنین دی دعائیں جتنا ہن اور اپݨے دل اچ جتنا رکھی ٻیٹھو، بانیان دے ذمے، ذاکرین دے ذمے جتنا دعائیں ہن، ساریں دی قبولیت واسطے ہکا صلوات۔ 66 ہجری، منٹ ہن 10، باقی بچ ڳن 9۔ 66 ہجری بھائی حمید دے آخری ایام ہن۔ مختار کوں تخت ملے۔ جیڑھے ویلے مختار کوں تخت ملے، بن کامل ابراہیم آہدن امیر تخت تے ٻہے۔ جݙاں تخت دا نام آئے، جیجرا بہادر ہا، مٹی تے ٻہہ کے آہدے، تہاکوں کیا ݙساواں، اتھاں قاتل ٻیٹھا ہا، حسین دے سر نال بے ادبی کریندا۔ میں ایں تخت تے نئیں ٻہندا۔ اے ہک لفظ، سارا مضمون نئیں۔ اے ہے نکل ڳئی ہے مجلس، حاضری ضروری۔ سادات دعا کریسن۔ بھائی جان آہدے، کرسی تے بعد اچ ٻہساں، اتے پہلے میکوں اے کوفے دے بازار ݙکھاؤ۔ ݙوہیں جرنیل نال ہن، سید زادہ، ݙوہیں جرنیل نال۔ جیڑھے ویلے کوفے دے بازار دا ݙوجھا موڑ مڑیے، مختار ٻہہ ڳئے۔ آہدن، امیر روندا ہی ہئیں تے مٹی تے کیوں ٻہہ ڳئیں؟ آہدے، ݙیکھو ہاں، اتھوں عالیہ کوں گزرے ہوئے چوکھے سال تھی ڳئے۔ آہدن، 5 سال تھی ڳئن، 5 سالیں دا نام ہا۔ مختار آہدے، دیوار تے ݙیکھو، اڄاں خون اونویں کھڑے تھیا۔ اتھاؤں آہدی ہئی، میکوں پتھر نہ مارو، میں نمازی دی بھیݨ ہاں۔ واپس ہے۔ آخری لفظ تے ہک وین۔ واپس آئے، سامݨے ݙٹھے ہک بندے کوں وضو کریندا، مزمل سئیں، سجاد سئیں، حمید بھائی، سامݨے بندے کوں وضو کریندا ݙٹھے۔ اوں ویلے مختار آہدے، بن کامل جلدی کر، ایں بندے کوں میں ݙو سݙ آ۔ جݙاں قریب آئے، آہدے، تیکوں جو میں قاتلیں دے سر کٹ ݙتے ہم، توں میکوں ݙسا، او تاں توں پڄا آیا ہوسیں کوئی سیدیں دا حال۔ ہیں لفظ تے تیݙی ڈھا نہ نکلی تاں میکوں ارمان رہسے، کوئی سیدیں دا حال۔ سادات غیر سادات، اوں ویلے قاصد ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدے، امیر توں شاہیاں کر، اڄڑیں دا کیا پچھدیں؟ اجرکم علی اللہ، شالا کہیں اپݨے غم وچ ویݨ نہ کرے۔ جی لکھ دفعہ آکھاں نوکر جو ہاں، بسم اللہ کراں۔ توں شاہیاں کر، جی جی چاچا جی نوکر ہاں، توں شاہیاں کر، اڄڑیں دا کیا پچھدیں؟ آہدے جیڑھی جاہ تے ٻہندے، اتنا خون روندے جو ݙاڑھی چوں سینے تے آ ویندے۔ ماتمیو، آہدے میکوں اللہ دے ناں تے ایہے ہتھ چمݨ ݙے۔ ایہے مولا سجاد دے قدماں تے لئے ہوسنیں۔ آہدے نسبت دی وجہ نال خط چئی وداں، میݙے ہتھ نہ چم، اے خط پڑھ چا۔ جݙاں آکھے خط پڑھ چا، کیا لکھیا ہویا ہا؟ لکھیا پیا ہا، یا عم المختار، او میݙا چاچا مختار، جیڑھے ویلے خط اچ لفظ چاچا پڑھیس نا، اوں ویلے مختار آہدے، اتنا تاں سجاد کوں لٹے نے جو نوکریں کوں چاچا ٻیٹھا سݙیندے۔ شاباش، شاباش۔ جی، جی، بسم اللہ کراں میں، طبیعت ملاواں یار، زندگی دا نہیں پتہ۔ اتنا، جی، جی، بسم اللہ کراں، اتنا تاں سجاد کوں لٹے نے جو نوکریں کوں چاچا ٻیٹھا سݙیندے۔ سیدزادہ لکھیا ہویا ہا، من المدینہ میں سجاد آں، قاتلیں دے سر کٹ بھڄیندا ٻیٹھیں، رلے سید نے وی ڳلیندا۔ 63 ہجری کوں عبدالرحمن ابن عقیل دی بیوی ہے، ݙو دھیاں ہک پتر نال ہے۔ مدینے دے ٻاہروں میں پڄائے، میں پچھے، مولا سجاد خط اچ لکھے، میں پچھے، پردہ دار بی بی کݙہیں ول اوسیں؟ میݙی رت ٻݙی ݙاڑھی چم کے آہدی ہئی، سجاد ٻچڑا، بھرا مختار دی حکومت اچ چادر مل پئی تاں ول اوساں۔ مجلس ہی ہے، بڑی قبول مجلس ہے۔ لکھ دفعہ آکھاں میں نوکر جو ہاں، بسم اللہ کراں۔ بھرا مختار دی حکومت اچ چادر مل پئی تاں ول اوساں۔ اوں ویلے مختار آہدے، اے چھوڑ ݙتے مضمون جو اتنا دامن وقت اچ گنجائش نہیں۔ مختار آہدے، شاہی سنبھالو، میں ویندا رلے سید ڳولݨ جو حجت خدا دا حکم ہے۔ اتھائیں ایہو قاصد منہ تے ماتم کر کے آہدے، ہݨ نہ ونڄ، متاں مغرب دے بعد اوہا بی بی کوفے آ ونڄے۔ آہدے، تیں کتھاں ݙٹھی؟ آہدے، میں حجاز دے جنگل اچوں گزریاں۔ آہدے، میں کیا ݙٹھے، جݙاں گھوڑا دوڑیندا ویندا ہم، ہک چھوٹا جیہا ٻچہ ہا جیڑھا مٹی تے کھیݙدا ٻیٹھا ہا۔ ہولے ہولے آہدا ٻیٹھا ہا، کݙاں اوسے میݙے مامے دی شاہی؟ اجرکم اللہ، جیڑھے بزرگ ٻیٹھے ہو، کݙاں اوسے میݙے مامے دی شاہی؟ آہدے گھوڑا دوڑائے، گھوڑے دے ٹاپیں دی آواز جیویں ٻچے سݨیے، جلدی نال اٹھے، بھڄݨا شروع کیتس۔ آہدے میں پچھوں گھوڑا دوڑائے، یا ٻچے دے دامن اچ پیر الجھے، منہ دے بھار جھݨ پئے۔ اٹھی کھڑے، نکے نکے ہتھ جوڑینس۔ آہدے اڄ نہ ماریں تاں ولا راہ تے نہ ٻہساں۔ شاباش، شاباش۔ اڄ نہ ماریں ولا راہ تے نہ ٻہساں۔ جݙاں ایہا ڳالھ کیتی ہے، مختار آہدے وت کیا کیتا ہاوی؟ آہدے میں جلدی نال گھوڑے توں درک ݙتے، میں زمین تے آیاں۔ شہزادے کوں ہاں نال لائے، ہاں نال لا کے آکھیم، شہزادہ ݙسا ہاں توں کون ہیں؟ اڄے میں جݙاں آکھے کون ہیں، مختار آہدے ولا ݙسا، اوں کیا آکھیا ہا؟ جیڑھے ویلے آکھیم ݙسا توں کون ہیں، شہزادے دی اکھ بند ہو ڳئی۔ رو کے آہدے جیڑھے گھوڑے دی گردن نال سر چئی ودے تیکوں اوہے ڈھیر ہن، میکوں نہ مار، میݙی ماء جنگلے ودی رلدی ہے۔ آہدے میݙیاں بھیݨاں نال۔ مرحبا، اجرکم اللہ، اجرکم اللہ۔ جی، جی، لکھ دفعہ آکھاں نوکر جو۔ بسم اللہ، جی، جی، بسم اللہ۔ بسم اللہ کراں میں نوکر جو۔ آہدے جیڑھے گھوڑے دی گردن نال سر چئی ودیں تیکوں اوہے ڈھیر ہن، میکوں نہ مار۔ میݙی ماء جنگلے ودی رلدی ہے۔ مختار آہدے وت کیا کیتا؟ آہدے جلدی نال میں ݙٹھے، بخار دا زور ہے، نبضاں ٻݙ ٻݙ ویندن۔ پیراں اچ نعلین کوئی نہیں، چھوٹی اولاد آلے۔ اوں ویلے مختار آہدے وت کیا کیتا ہاوی؟ آہدے میں ٻچے دا منہ چم کے آکھے، شہزادہ ݙسا توں ذات دا کون ہیں؟ ہکل مار کے آہدے ذات کیوں پچھدیں؟ جیکوں ذات ݙسیندوں اوہو پیار کریندے۔ ماتمیو پیار دا نام ہے۔ آہدے اللہ دے ناں تے ݙسا ذات، جو ݙساواں مریسیں تاں نہ۔ آہدے میں بے شک سپاہی آں، میں ٻچے کوں ہاں نال لائے۔ میں آکھے بے شک سپاہی آں، لیکن مختار دی حکومت ہے، میں اوندا سپاہی آں۔ آہدے مختار جݙاں ایہے مائݨ کیتم، اوں ویلے اکھ کھل ڳئی ہے، ہتھ چھٹ ڳئن، میݙے پاسے ݙٹھیس۔ آہدے جے مختار دا سپاہی ہیں، وت ضمانت ݙے۔ جݙاں ضمانت دا نام آئے، مختار آہدے قاصد تیں کیڑھی ضمانت لکھی ہئی؟ آہدے میں ٻچے کوں ہاں نال لائے، متاں چھوٹے سن دا ٻچہ جنگل اچ مر ونڄے۔ کیڑھی ضمانت ݙتی ہاوی؟ ہکل مار کے آہدا رہیا، میکوں زینب دی چادر دی قسم۔ آہدا رہیا میکوں لٹی سے۔ مرحبا، ماتم کر تیرے مذہب اچ۔ میکوں لٹی سیت دی قسم ہے، میکوں اکبر دی جوانی دی قسم ہے۔ ماتمیو مختار آہدے وت کیا ہویا؟ آہدے جلدی نال میݙی جھولی چھوڑ ݙتی ہے۔ میں پچھوں دوڑݨا شروع کیتا ہے، متاں شہزادے کوں جنگل دے جانور نقصان ݙیون۔ آہدے جݙاں میݙے قریب ݙٹھے جو میں پچھوں دوڑدا آنداں، شہزادہ پچھوں تے ول آئے، میݙے پاسے ݙیکھ کے آہدے منت لا، میݙے پچھوں نہ آویں۔ آہدے کیوں نہ آواں؟ آہدے میں ذات دا سید ہاں، میݙی مجبوری ہے۔ ماتمیو جݙاں مجبوری دا نام آیا، آہدے کیڑھی مجبوری ہے؟ آہدے سامݨے ݙیکھ، میݙی ماں دی چادر کوئی نہیں۔ مرحبا، ماتم تیݙے مذہب وچ جائز ہے۔ جی جی، نوکر جو ہاں، بسم اللہ کر۔ میں لکھ دفعہ آکھاں، میں نوکر جو ہاں، میں نوکر ہاں، بسم اللہ کر۔ پچھوں نہ ݙیکھ، میݙی ماں دی چادر کوئی نہیں۔ آہدے جیویں اشارہ کیتا ہے، بغل اچوں ڳنڈھڑی ڈھٹھی ہے۔ او جوانو، مختار دے پاسے ݙیکھ کے آہدے جݙاں ݙٹھا ہے، ڳنڈھڑی اچ سونا چاندی کوئی نہ۔ آہدے جݙاں ڳنڈھ کھولی ہے، درختاں دے پتے آئن۔ میں آکھے شہزادہ، درختاں دے پتے کیوں چئی ودا ہیں؟ آہدے تریجھا سال ہے، نہ آبادی لبھدی ہے، نہ کوئی غذا لبھدی ہے، میں بھیݙاں دی غذا۔ ماتم کر، تیݙے مذہب وچ جائز ہے۔ اچھا، زندگی دا نہیں پتہ، ہک دا ہک لفظ، ہک دا ہک لفظ۔ جی، بسم اللہ کراں۔ تریجھا سال ہے، نہ آبادی لبھدی ہے۔ ذاکر دا ہن کوئی نہ بزرگو، آخری جملہ۔ ذاکر دا ہن کوئی نہ، مختار شام دے ٹائم ویݨ کریا، ہائے حسین۔ ماتمیو گریہ بلند تھیا، مختار کوں آہدن تیݙا کوئی ݙیکھ رشتہ دار موجود ہے۔ جݙاں آکھے رشتہ دار موجود ہے، آون تاں ہک چھوٹا ٻچہ ہے، جیڑھا سر تے ہتھ رکھ کے آہدے ماما مختار ملو۔ آہدن تیݙا بھݨیجا؟ آہدے میݙا بھݨیجا کوئی نہیں، کوئی رلیا سید لڳدے۔ کول آ کے آہدے ݙسا توں کون ہیں؟ آہدے میں رلیا سید ہاں۔ ہکل مار کے آہدے ݙسا ماں کن ڳئی ہئی؟ رو کے آہدے کوفے دی مسجد اچ ٻیٹھی ہے، میکوں آہدی رہی ہے ونڄ چادراں چا آ، مامے کوں آکھ میں وݙی پردہ دار ہاں۔ اللہ۔